غبت عليها فنان كبير. باي سيدتي المحترمة، مساء الخير ومرحبا بك في استديوهات القناة الأولى للإذاعة الجزائرية. مساء النور وشكرا على الاستضافة. مرحبا بك في بيتك، لأن الإذاعة هي بيت الفنان. كذلك استضيف الممثل ربما اللي عنده يعني خلى بصمات كبيرة في التلفزيون خاصة، أنه الممثل مراد خان. مساء الخير مراد. مساء الخير ومساء الخير عليكم ومساء الخير للمستمعين. المشاهد الجزائري كان شافك في بعض اللقطات التلفزيونية، حتى في مسلسل البدرة للمخرج عمار تريباش. مراد خان أين كان فنيا يعني في ميدان التمثيل؟ هل كان في المسرح؟ كيف كان يعني كيف تخلى المسرح؟ كي جبت لي البدرة، على كل حال نبداك بالبدرة. البدرة j'avais على كل حال كي جا ليا مسيو تريباش، pardon، كي جا ليا bon عرض عليا الفيلم، على كل حال الفكرة سيناريو يعني ما عجبنيش يعني من الاول، parce que عطاني bon دار premier rôle، j'ai pas voulu، ما عجبنيش ما الدور الأول في المسلسل. oui، قريت سيناريو، j'ai pris bien mon temps pour يعني lire le scénario، ما عجبنيش، donc j'ai pas voulu. عجبني un petit rôle راكو شفتوه ونال الاعجاب الناس كامل، c'est bon. قبل من البدرة ربما سؤالي كان واضح سي مراد، يعني قبل من البدرة وقبل من السلسلة هذيك، هل مراد كانت عنده أعمال؟ كان في المسرح؟ كان دار دراسة مثلا؟ Oui, de toute façon, enfin, de toute façon, واش نقول لك انايا j'avais beaucoup de productions من الاول. عدة إنتاجات، نعم. نبداك من les années 70 هكذاك. السبعينات، نعم. oui، كنت ندير نمارس المسرح على كل حال. محترف أم الهاوي؟ هاوي هاوي، bien sûr. Théâtre amateur، oui. Mais petit à petit, enfin, j'ai يعني pas mal de productions على كل حال، surtout cinématographiques، parce que ما نقدرش، je peux pas accepter n'importe quel rôle ولا n'importe quel scénario، pas surtout les années هادو اللي جايين. السنوات نشوف القادمة. oui، اللي جاو هادو اللي راني نشوف باللي مسرح ولا سينما ولا تلفزيون ولا مريض مريض، bon je peux pas dire كيما نقولوا ميت، mais مريض بزاف، لازم علاج ولازم، parce que انا نشوفوا بلي surtout من جانب les comédiens ولا les comédiennes ولا c'est vraiment c'est enfin je peux pas dire nul، mais y a rien. مانيش عارف السيدة ملكة بالباي كشابة، وأنها سيدة على كل حال، كشابة ربما هل ربما تشاطر الرأي اللي قاله سي مراد، بما أنك أنت ممثلة وهو ممثل، أنت من عالم المسرح الهاوي، هو بدأ في العالم المسرح الهاوي، ماذا بينا نشوفوا يعني ماهيش وجه لوجه، يعني تقارب الآراء. اسمح لي مسيو، هنا tu compares l'incomparable، الهاوي تاعها وتاعي، parce que non، c'est pas la même chose. لا. Non، parce que tu dis هكذايا تخلط، اسمح لي، non، il faut كل حاجه في بلاصتها، merci bien. سي مراد، المهم انا كمنشط. Bon، c'est bon، c'est bon، vous continuez. شكرا شكرا حبيبي، هذا ربما من الراي ديالك على كل حال. بصح من وقتاش، اسمح لي خويا الله يسترك. نعم، تفضل. من وقتاش بزوج هما contacté، ça fait une semaine هما يعيطوا لي كدا من vous êtes seul في ستوديو، وبعد نشوف انا حاجه واحده اخرى، علاش؟ ما فهمتش. C'est pas grave، هنا المدير تاعكم. لا، ما فهمتش واش y a تقصد. pas de problème، continuez، بعد نشوفوا خويا. واش رايك في مراد كفنان؟ ربما لما يزعفش منا السؤال اللي طرحته لها، يعني كفنان بما انك انت من الشباب ربما اللي دخل هذا الميدان بقوه يعني. نتمنى نخدم معاه، يعني نوقف معاه والله في عمل. ان شاء الله. ان شاء الله. Voilà، واش يقول سي مراد؟ ربما هاي هي ربما انها عرضت انها تتعامل معاك. On verra ان شاء الله، ان شاء الله، ان شاء الله بالك يكون enfin. لنفترض ان في يوم من الايام يكون سيناريو. سيناريو، ça dépend. لا، يكون سيناريو، سي مراد ربما يقبل السيناريو، يقتنع بالسيناريو، لكن في التوزيع كانت ملكة بالباي حاضرة معاه في oui. ال plateau. Pourquoi pas، نقدر نعاونها، ما كاينش مشكل. ولما لا. Malgré على كل حال، اسمح لي، malgré je suis pas convaincu يعني في اللعب ديالها، ما حاجه. ما فهمتش ايش تقصد. يعني malgré مانيش مقنع باللعب ديالها، mais ما كاينش مشكل كل حال. تفضلي تفضلي، من حقك مليكة على كل حال. عنده تفضلي. حق يعني في هذا، لاخاطش الاختيار يعني ولا ال casting اللي يديروا المخرج ولا يعني يجيبوا ممثل يعني فيه طابع ولا فيه ويلعب في نفس الدور، يلعبوه في 10 مسلسلات ولا 20 مسلسل وما يعيش نفسه. يعني كاين ملكة تبكي تجيبها تبكي، كاين فلانة تزعف تجيبها تزعف، كاين مراد يضحك يعطس يجيبه دائما يضحك، ما كاينش يعني اجتهاد. كي ما تكونش la touche تاعك. اسمح لي مراد. Non، تفضلي. يزيد فضلك، ما كانش يعني لو كان حق والله غير مشكل كبير، يعني حتى انا كرهت. ماذا بيا نبدل، وكي جاتني فرصة في الربيع الاسود يعني درت c'est la méchante، j'ai essayé. حاولتي. حاولت. Mais ماذا بيا ندير d'autres rôles، il a raison، نتبدل في الملامح وفي في اللعب. الشخصيات، في اللعب، ماذا بيا ان شاء الله يا رب. هل تشوف روحها مليكة باللي ما كاش نوعية في هذا الميدان؟ وما ننساوش باللي السيدة مليكة انها دات الفنك الذهبي. اذا الناس اللي قيموا السيدة هذه، الناس اللي قيموا هذه المراة ودات الفنك الذهبي، ناس اهل الاختصاص، مخرجين، des scénaristes، ربما des ingénieurs de son، ماشي اي انسان ربما اللي قيم هذه السيده. باش اليوم نقولوا بلي مراد يعني خمس مسلسلات ما همش مانيش عارف مليكه، يعني انا يعجز اللسان عن التعبير صدقيني. انا ما نقدرش نحكم على انتاج ولا على مخرج ولا، لاخاطش انا ما نعرفش، pas assez d'expérience وراني نتعلم، c'est le plus important. حياتنا كاع وحنا نحلموا. ماشي نحلموا، لا لا، راناش قاعدين. سمحي لي، كي مانيش عارف، لازم واحد يحلم قيسه، ماشي ما يحلمش. دات الفنك مراد، دات الفنك الذهبي، يعني مش حاجة سهله. Comment؟ دات الفنك الذهبي مؤخرا يعني. C'est une référence خويا. انا ليا ماشي غير référence. Non، c'est une référence. لا لا لا. فنك ذهبي، واش مع، اسمح لي، السؤال يعني انت راك تطرحه عليا، دات فنك ذهبي، نقدر نعرف واش معناتها دات فنك ذهبي؟ انت ما تحسيش يعني ما تسهليهش؟ Est-ce que c'est une référence يعني؟ انا pour moi c'est معروف international، عالميا معروف. وشكون ما معروف même. انت اللي ديتيه ماشي انا. ما خرجش من Alger هاي. انت اللي ديتيه ماشي انا اللي ديته. ما يعني هو تكريم يعني. خويا en liquide يرحم باباك باش نروحو، راني نشوف c'est pas sérieux. Bon، بالعقل معليش mon frère. Oui، bien sûr، كاش مشكل؟ شوف، قدرناك قدرنا. نعم. قدرنا قدرنا، وصلت على النبي الكريم من فضلك. صلى الله عليه وسلم. اخويا كمل خويا، s'il te plaît، خلينا. انت comédien، انا comédien، c'est bon comme ça. خلينا نخدموا خدمتنا، عندنا حوار انا نقصروا معاه. علاش راك تهضر معايا بهاد؟ ما تهضرش معايا من الفوق، هضر معايا normal كيما انا نهضر معاك، هضر معايا، c'est bon. الله يجازيك خويا. ميرسي. عندنا une dame حاضره معنا. واش تكون هذه كي راك تقول؟ C'est une comédienne هذه، انا نعرفها. واش دارت؟ واش دارت؟ كي راك تقول لي c'est une dame، كي راك تقول لي c'est une dame، علاش ما احترمتهاش ولا؟ C'est bon، c'est bon. Non، mais راك تقول لي انت احترم روحك ولا، je me demande انا. ابراهيم ابراهيم، s'il vous plaît، يلا ايه c'est bon، من فضلك يا مراد. OK. يا مراد، طفينا ال portable، قادرنا قادرنا. اخي c'est pas le direct خويا. C'est pas le direct، ما نبقاش كنت دقيقة couper، انا ماذا بيا اللي كيدير l'émission تاعي ونروح خويا. Je suis un comédien, je suis invité, donc j'ai laissé. طفي لي ال portable، انا mon portable راه طافي. ما نطفيش ال portable خويا، اسمح لي اخو. خرج برا. نعم. اه، خرج برا. كيفاش نخرج برا؟ خرج برا. ما نخرجش برا. خرج. ما نخرجش برا. شوف، non. لا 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 لا، ما تمشي كيما هكا. اخرج برا. ماشي كيما هكا، ماشي كيما هكا. روح اشكي اشكي يا حبيبي. يا سمير. استغفر الله. بقى وش كاين؟ بالك رايح وش كاين؟ وش كاين؟ احكي. انا الفانك ما وراك شد علينا السما، اطلقها، طلق عليا سماك شادو. واش كيف كيهضر مالك؟ يرحم بابا اختي، راني غلط، قول لك غلط خويا حسن، شكون شنو يهضر؟ ايه معليش، بالك ماهوش مليح. ماشي مليح جي البرنامج. بصح ضربتو على بالك في l'émission تاعك. ماشي ضربتو parce que ما تجيش saboter لي mon émission، ما تجيش saboter لي mon émission. ايوه كمل روح. نقول اسمح لي. قول له اسمح لي. امشي. روح شوف دبر راسك، تفاهم معاه ولا قاعد. جيبي الله يعيشك، جيبي مليكة الله يعيشك، قولي له جيبي، حليه، قولي له يدخل بشرى مليكة الله يعيشك. جيبيه مليكة، جيبيه. اقسم بالله ما ندخل، ما ندخلش، يجي direct نهضر معاه. حتى هي ما حبش كيما. شوف شوف، هاي تقدر اكثر من هكذا. خلاص خلاص. ما ندخلش انا يجي المدير. هاي قاعد شوف غير هي. انا حنا يا سيدي ما ديرناش الوجه. على وجهها. ما ديرناش الوجه. ماشي وجهها. كملنا l'émission، ما كان والو، ما صار والو. استغفر. اخي شوف واش درت لي خويا. اخي شفا مليح، ها شفا مليح واش درت لي برك، اشفى مليح. Déjà j'étais invité tout seul، لقيتك انت déjà. تحب ما نخرج؟ عجبنيش الحال. نخرج. ما يهمنيش انايا، ما كيش في داري، ما يهمنيش، ما يهمنيش parce que الهضرة ديالك تقدر ما تهضرش معاها، تهضر الهضرة معايا. ديالك، الهضرة ديالك ما عجبتنيش. صح، من حقك. اه، parce que تقولي لي كلام، كي نخرج تهضري كلام، كي تجي داخل سمعت. تهضر معايا محمد، c'est mon invité، تهضر معايا. انا راني نشوف الكف. ما تهضرش كاع. انتيك. راح نتعاودوا، soit نكملوها soit نخرج. تهضرش، ما تهضرش، كي نقول لك انا تهضر. هاي جوليا روبرتس هضر. ايه جوليا، ايه ومن بعد واش كاين؟ واش كاين محمد؟ انا نخرج. واش كاين؟ واش كاين؟ واش كاين؟ حسن، خرج. جيبي القرعه، جيبي الماء، جيبي الماء، اعطيها الماء. ما يدبر راسه. هذيك عندك الريحه، عندك الريحة في الصاك، عندك شي ريحه، عطية الماء، الله يخليك، عطية الماء. انا نعيط la sécurité. نخنق. او crise، ça va هكذا، ça va هكذا، نخلق. سمير روح، روح سمير، روح سمير، سمير. نحيدو الكيت. كيفاش نروح؟ هذا نسحق oui واحد يكون معايا quand même مراد. مراد، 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 مراد. اسمع، حطه في الارض باش يزيد. نخليك. حسن، اوعد ال DJ، ال DJ، ال DJ، حسن، دقيقه، ال DJ. روح، واش ال DJ هذا؟ روح، الراجل راح يموت، c'est pas vrai ça. مش عباد هذا، الراجل راح يموت، انتوما DJ. او جايين la sécurité، بعثوه هو. شكون؟ وين راكم؟ ابراهيم. Oui. تليفون. شكون؟ مراد، هاتك هاتك هاتك. Ça va؟ Ça va شويه؟ اما. Ça va؟ على ما. اقعد، تكا تكا. Ça va؟ تكا، نعطيك تشرب الماء؟ ايه. اسمع. عطشت. ما نعطيك تشرب الماء، لا حول ولا قوة إلا بالله. علاه؟ والو، ما كان والو. شكون بصح؟ شكون؟ ما كان والو، هاك مش سقم له حوايجو. نهضروا يا اخي. يخلص l'émission هادي اللي تقتلوا العباد على جالها. على من؟ اه. شو على؟ نخرجوا، نخرجوا، طلعوا الهواء. اه. ها. على من؟ هاي نخرجوا، ما يقدرش c'est bon. يكمل، كيفاش راح؟ كملوا، كملوا. ابراهيم، علاش قال لك المخرج كمل؟ كمل ملا وحدك. 5 minutes برك نخدموا. هيا هيا. نختموا، خلاص l'émission. نشربوا قهوة ان شاء الله. ها. استغفر الله. مكوبي مكوبي، ما كاينش. شو بيك خويا مراد؟ لاباس. علاش تبكي؟ غير الخير مراد، علاش راك تبكي؟ ما كاينش والو. حنا فنانين، ماشي تاع تضربني انت. آه مراد، ما ضربتكش يا مراد، تا شوف شكون تهضر. كي شافك مقلق تقلق، هاي تسامحوا، ما فيها والو. هو تاني comédien وانت يا comédien، والانسان كي يتقلق يبا تبكيش، تبكي يا مراد، تبكي. مراد علاه؟ بلي درنا لك كاميرا مخفيه، جدو حسن ومراد خان، وبارك الله فيك، شكرا على المشاركه. واش نقول لك، العقل والرزانة الله يبارك.